نماز سدا سلامت رہیں. میاں شوکر صاحب جانتے ہیں ان کے وطن کا نوکر ہوں, مالک عزت عطا فرمایا, اور پورے ملک میں نازِ ممبر کیا جائے دنیا کا سفر. جعفر بخاری صاحب قبلہ کل بھی ساتھ تھے وہاں پہ کوکرٹا میں, تو انتہائی طولانی نوکری دی. پروان پاک صحن میں چڑھتی رہی نماز, جعفری صاحب پروان پاک صحن میں چڑھتی رہی نماز, قیوم نظر مالک سلامت رکھے. پروان پاک صحن میں چڑھتی رہی نماز, پروان پاک صحن میں چڑھتی رہی نماز. اطرت کاظمی صاحب اتنا سرور آئے گا, آپ یقیناً دعا کریں گے. پروان پاک صحن میں چڑھتی رہی نماز, یوں جانب کرب و بلا بڑھتی رہی نماز. زوار بھی ہیں, عزادار بھی ہیں, خصوصی دعا دیجیے گا. پروان پاک صحن میں چڑھتی رہی نماز, یوں جانب کرب و بلا بڑھتی رہی نماز. حیرت زدہ ہے آج تک سارے عبادتیں, خنجر تلے حسین کو پڑھتی رہی نماز. واہ واہ, حیدری جیو وسیم, جیتے رہو. مالک اس نے ادا فرمائے, سدا سلامت رہیں, مالک سلامت رکھے. ایک پیغام ہے, کیونکہ انتہائی عظیم لوگ مومنین تشریف فرما ہیں. ملنا ہے ایک دن شاہ مشرقین سے, ملنا ہے ایک دن شاہ مشرقین سے, ملنا ہے ایک دن شاہ مشرقین سے. لینا ہے اجر فاتح بدر و حنین سے, مجلس میں بھی آؤ مگر اتنا رہے خیال, مسجد بھی نہ کرے تیرا شکوہ حسین سے. واہ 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 واہ, مالک اس نے ادا فرمائے, صدا سلامت رہیں. تشریف لاتے ہیں ذاکر علی با مدہ آل محمد, ملک الذاکرین, مصور غم, برادر معظم جناب ملک بشیر حسین مہوٹا آف انیت پور مہوٹا, ان کے بعد ذاکر علی با جناب سید شہد عباس کیسر بخاری, ان کے بعد جناب ثقلین عباس شیرازی, ان کے بعد جناب علامہ ناصر سبتین ہاشمی باواز بلند سلاوا. اپنے اپنے مرحومین واسطے, ملت دے شہدا واسطے, بالخصوص بانی مجلس دے مرحومین واسطے مشترکہ فاتحہ پڑھو چاہ. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. کریم اللہ محمد و اہل بیت عزت صدقہ تمام مومنین دا ٹر آیا اپنی بارگاہ چ منظور فرما. دعاواں دی قبولیت دا نام ہے مجلس حسین. آمین دی زحمت سارے کو لے ساں, جو بیمار ہیں مولا شفا عطا فرما. امام موسیٰ کاظم دی بے جرم قید صدقہ, جو بے گناہ قید ہن قیداں رہا فرما. سین رباب دی اجڑی جھولی دا صدقہ, جو بے اولاد ہن اولاد نرینا عطا فرما. ساری پہلی اور آخری دعا ہے امام زمانہ دا جلد ظہور فرما. محمد و اہل بیت عزت بآواز بلند صلوات پڑھو. تھوڑی آواز ودا سکتے ہو ساؤنڈ دی, تکلیف نہ سمجھو, تو ایک دفعہ دوبارہ بلند آواز نال صلوات پڑھو. ہے نہیں اجازت ذکر پاک شروع کراں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ رب العالمین, والعاقبۃ للمتقین, والجنۃ مؤمنین, بلند صلوات.
وَالنَّارُ لِلْكَافِرِينَ وَالْمُنَافِقِينَ بے شمار السلام تو السلام علی رسول الکریم ابل کا سیم محمد سلوات نہیں جوڑ بازار تے زینب دا جڑے مکان واسطے آئے بیٹھے ہو میں آکھے نہیں جوڑ بازار تے زینب دا بے وس بازار چ آ گئی اتوں شام دیاں وسدیاں آیا اور تا آکھنا او بھین باغی دی آ گئی شام دی عورتاں سس کے پیاں دیاں اج لے لو بدلے جنگ بدر والے اولاد علی دی آ گئی او لتیے جئی بارش آیا پتھر دیوا جھن خاک تے دھی زہرا پئی جڑے اجے شرما کے روندے بیٹھے ہو جڈا شام دی عورت آکھے پتھر مارو باغی آ گئے اے گل ہر کہ سنیے جویں گھوڑے دی گردن دے نال غازی دے سر سنیے ایویں کہنی سنی او مٹی تے بہ کے رون والےو غازی دے سر پرواز شروع کیتی اے اوتھا آیا اے جتھے لاہور دی ملکہ بہن کھڑی اے بہن دے کن نال منہ لا کے آدا اے بازار چ خطرائی ہایو بھین رکیا او تے کر نئے بھین دفائے ہن نہیں ڈسنا او میں بھین غازی دی دے اپنا نا بدلائے رو رو کے پیا دے ہر موڑ تے آنکھ میں زینب او منہ والا نا لکا کے او اے اور تینو ہایو پتھر مرے سنا بچ ویسی آن دمائے ہن میں ویکسا کیڑا بندہ ہے جڑا آیا بھی مجلس چے تے رون نہیں آندا بھرا دی گل سن کے بھین کوئی کام کیتا یا کوئی نہ بھینا دی سب وچ وکھری ہوئی ہے تے شام والیاں عورتاں دے پاسے منہ کر کے آ دیے او میں وکھری دی او علی دیا اے نبی رسول دیا دیا او میں پیو دے بدلے ہایو دے ون کیتے آ وچ بازار دے گئی مولا تورے آنسو منظور فرماوے مولا ابانیان دی توفیقات وچ اضافہ فرماوے مقصد جو مکان نال ہے پڑھنا صرف ذکر مصائب ہے جو حکم ہویا ہے جو مصائب زیادہ پڑھو مک گیا بازار شام زندان او ملانے جن دی چھت کوئی نہیں جتنا سوکھا میں پڑھ چھوڑے سن چھوڑے اتنا سوکھا بازار تو نہیں مکا نا زندان او ملانے جن دی چھت کوئی نہیں کل تیرا سفر آئی پڑھنا کچھ ہو رہی دل بن گیا جو میں ہوں سین دا ذکر سناواں جڑی کربلا تو گھن کے کوفہ کوفہ تو گھن کے شام تک تماچے جھلیں دی گئی ہے جڑے بزرگ ازادار بیٹھے ہو قدیمی ازادار بیٹھے ہو موزمہ سین دا پہلا قدم زندان شام دے درتے آیا ہے سجاد رات جاری ہوئی ہے بی بی آج سجاد بانا میں رات تیری کیوں بات گئی ہے سید ادامہ گو کہہ دی ہاں ہاں تا امام ہر جنس دی بولی میں جاننا اما میں اکھا نہ لٹھے جتنے سب پین ایک بے کو پیا دین اکھا بند کرو علی دی غیرت آ گئی ہے
ਉਹ ਆ ਗਈ ਹੈ ਜਿਹੜੀ ਬਾਬੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕਦਾ ਨਹੀਂ ਆਈ। ਬਾਈ ਜਾਨ ਪਹਿਲੀਆਂ ਤਰੇ ਰਾਤੀ ਤੇ ਤਰੇ ਦੀ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਕੋ ਨੀਂਦਰ ਨਹੀਂ ਆਈ। ਚੌਥੀ ਰਾਤ ਮਾਂ ਦੇ ਕੋਲ ਆ ਬੈਠੀ, ਅੰਮਾ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੇਂ ਤਾਂ ਅੱਜ ਮੈਂ ਸੰਭਵਾਂ। ਬੀਬੀ ਆਦੀ ਝੋਲੀ 'ਚ ਆਦੀ, ਨਹੀਂ ਅੰਮਾ ਸਮਸਾਂ ਮਿੱਟੀ 'ਤੇ ਪੁੱਛਣ ਆਈਆਂ। ਬੀਬੀ ਆਦੀ ਜੇ ਪੁੱਛਣ ਆਈਏ ਤਾਂ ਵਤ ਵਾਰਸਾਂ ਕੋਲ ਪੁੱਛ। ਬੀਬੀ ਆਦੀ ਕੌਣ ਵਾਰਿਸ? ਬੀਬੀ ਆਦੀ ਫੁੱਫੀ ਕੋਲ ਪੁੱਛ ਜਾਂ ਭਰਾ ਕੋਲ ਪੁੱਛ। ਫੁੱਫੀ ਦੇ ਕੋਲ ਆ ਬੈਠੀਏ, ਉਹ ਮੇਰੇ ਪੱਥਰ ਝੱਲਣ ਵਾਲੀ ਫੁੱਫੀ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਵਾਸਤੇ ਸੰਭਵਾਂ। ਬੀਬੀ ਬੀਬੀ ਆਦੀ ਮਸੂਮਾ ਮੈਂ ਮੰਨਤ ਮੰਨੀ ਆਈ, ਜਦਾਂ ਤੂੰ ਸਮਸੇ ਮੈਂ ਹਜ਼ਾਰ ਰਕਾਤ ਨਮਾਜ਼ ਨਵਾਫਿਲ ਅਦਾ ਕਰੇ ਸਾਂ, ਇਤਨਾ ਸਮੇਂ ਜੋ ਮੈਂ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਮੁਕੰਮਲ ਕਰ ਲਵਾਂ। ਵਤ ਬਿਰਾ ਦੇ ਕੋਲਾ ਬੈਠੀਏ, ਰੰਜੀਰ ਲਾ ਕੇ ਆਦੀਏ, ਸਜਾਦ ਰਤ ਰੋਕ ਮੈਂ ਪਿੰਨਣ ਆਈਆਂ, ਰਤ ਰੋਕ ਮੈਂ ਪਿੰਨਣ ਆਈਆਂ, ਜਿਹੜੇ ਅਜੇ ਸੁਚੇਂਦੇ ਬੈਠੇ ਹੋ। ਬੀਬੀ ਆਦੀ ਸਜਾਦ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਵਾਸਤੇ ਸੰਭਵਾਂ। ਸਜਾਦ ਦੀ ਰਾਤ ਵਧੀਏ ਰੋ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਨੇ, ਮਸੂਮਾ ਕਰਬਲਾ ਤੂੰ ਗਿਣ ਕੇ, ਕੂਫਾ ਕੂਫਾ ਤੂੰ ਗਿਣ ਕੇ, ਸ਼ਾਮ ਤੱਕ ਆਦੀਆਂ ਆਈਏ, ਸਜਾਦ ਰਾਤ ਰੋਕ ਮੇਰੀ ਰਾਤ ਨਹੀਂ ਰੁਕੀ, ਅੱਜ ਮੈਂ ਇਮਾਮ ਹੋ ਕੇ ਤੇਰੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰੇ ਨਾ, ਜਿਤਨੀ ਦੇਰ ਤੂੰ ਸਮਸੇ ਮੈਂ ਰਾਤ ਨਾ ਰੋਸਾਂ। ਬੀਬੀਆ ਦੀ ਸਜਾਦ ਇਮਾਮ ਹੈ ਜੁਮਲੇ ਵੱਲ ਦੌਰਾ, ਇਮਾਮ ਦੁਬਾਰਾ ਦੌਰਾਇਨ, ਬੀਬੀ ਆਦੀ ਸਜਾਦ ਜੇ ਮੇਰੇ ਸੰਭਣ ਦੇ ਨਾਲ ਤੇਰੀ ਰਾਤ ਰੁਕਦੀ ਹੈ ਤਾਂ ਵੱਲ ਅੱਜ ਮੈਂ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਸਮਦੀ ਹਾਂ। ਸਮ ਪਈ ਬਾਬਾ ਖਾਬ ਵਿੱਚ ਮਿਲਾ, ਫਿਰ ਮੈਂ ਇਹਨਾਂ ਥੱਕ ਪਈ ਹੈ, ਆਦੀ ਬਾਬਾ ਤੇਰੀ ਇਮਾਮਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਨਾ ਥੱਕਾਂ ਹਾਂ, ਤੇਰੇ ਕਾਤਿਲ ਰੋਵਣ ਜੋ ਨਹੀਂ ਦੇਂਦੇ। ਸੱਯਦ ਦਾ ਦੁੱਖਾਂ ਤੂੰ ਜਿੰਦ ਛੁੱਟਣ ਵਾਲੀ ਆਈ, ਆਉਂਦੀ ਰਾਤ ਮੈਂ ਤੈਨੂੰ ਗਿਣ ਵੈਸਾਂ। ਅੱਖੀ ਖੁੱਲੀਆਂ ਸੱਜੇ ਖੱਬੇ ਦਿੱਠਸ ਬਾਬਾ ਨਜ਼ਰ ਨਿਸ ਆਇਆ, ਬੀਬੀਆਂ ਕੀਤਾ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ, ਕਮੀਨਾ ਤਖ਼ਤ ਸੁੱਤਾ ਹੋਇਆ ਨੇਂਦਰ ਤੋਂ ਬੇਦਾਰ ਹੋਇਆ, ਸ਼ਿਮਰ ਕੋ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਵੰਜ ਪਤਾ ਕਰ ਦਿੰਦਾਨ 'ਚ ਕੌਣ ਰੋਂਦੀ ਏ। ਸ਼ਿਮਰ ਕਮੀਨਾ ਉੱਥਾਂ ਆਇਆ ਜਿੱਥੇ ਸੱਜਾਦ ਰਤ ਬੈਠਾ ਰੋਂਦਾ, ਜ਼ੰਜੀਰ ਹਲਾ ਕੇ ਆਦਾ ਕੌਣ ਰੋਂਦੀ ਏ, ਸੱਯਾ ਦਾਦਾ ਕੋਈ ਹਿੱਕ ਇਹ ਕਮੀਨਾ ਦੇ ਜਿਹੜੀ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਰਕੇ ਰੋਂਦੀ ਹੈ ਕੌਣ ਹੈ? ਸੱਯਦ ਆਦੇ ਮੇਰੇ ਕੋਲ ਇੱਕ ਸ਼ਰੀਫ ਦੀ ਅਮਾਨਤ, ਆਦੇ ਚੁੱਪ ਕਿਵੇਂ ਕਰੇ ਸੀ? ਸੱਯਦ ਆਦਾ ਇਮਾਮ ਹੋ ਕੇ ਵਾਅਦਾ ਪਿਆ ਕਰੇ ਨਾ, ਪਿਓ ਗਰੀਬ ਦਾ ਸਰ ਤੂੰ ਲਾਇਆ ਨਾ ਹੋਸੀ ਤੇ ਨਾ ਰੋਸੀ। ਸ਼ਿਮਰ ਕਮੀਨਾ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਸਰ ਚ ਆਇਆ, ਆ ਕੇ ਗਰੀਬ ਦੇ ਹੱਥਾਂ 'ਤੇ ਰੱਖਿਆ, ਹੱਥਾਂ 'ਤੇ ਪਿਓ ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਸਰ। ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਬਾਕਿਰ ਹੱਥ ਇਹ ਹੈਨ ਜਿਹੜੇ ਰੁੱਝ ਗਏ, ਜ਼ਰਾ ਦਾਦੇ ਦੇ ਚਿਹਰੇ ਤੂੰ ਰੁਮਾਲ ਹਟਾ ਨਾ, ਮੈਂ ਵੇਖਾਂ ਤਾਂ ਸਹੀ ਜਿਹੜਾ ਜਬਰੀਲ ਦੇ ਪਰਾਂ 'ਤੇ ਸਮਦਾ ਹਾਂ, ਅੱਜ ਸ਼ਾਮ 'ਚ ਆਉਂਦੀ ਕਿਵੇਂ ਪਈ ਨਿਭਦੀ ਹੈ? ਜਿਹੜੇ ਅਜੇ ਹੀ ਸ਼ਰਮਾ ਕੇ ਰੋਂਦੇ ਬੈਠੇ ਹੋ, ਬਾਕਿਰ ਰੁਮਾਲ ਹਟਾਏ, ਸਜਾਦ ਡਿੱਠਾ ਹੈ, ਸੱਜੇ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਖੱਬੇ, ਖੱਬੇ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਸੱਜੇ, ਪਰੇਸ਼ਾਨੀ ਜ਼ਖਮੀ, ਦਾੜੀ 'ਤੇ ਆਈ ਅਕਬਰ ਦੇ ਜਿਗਰ ਦਾ ਖੂਨ, ਦਾੜੀ 'ਤੇ ਆਈ ਅਸਗਰ ਦੇ ਜਿਗਰ ਦਾ ਖੂਨ, ਆਬਰੂ ਕੱਟੇ ਹੋਏ। ਸਜਾਦ ਅਦੈ ਮੋਹਰੇ ਨਬੂਤ 'ਤੇ ਸਵਾਰ ਹੋਣ ਵਾਲਾ ਹੁਸੈਨ ਤੂੰ ਏ? ਕੱਪੀਆਂ ਹੋਈਆਂ ਰੱਗਾਂ 'ਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈਏ, ਹਾਂ ਉਹ ਹੁਸੈਨ ਮੈਂ ਹਾਂ, 24 ਸਾਲਾਂ ਦਾ ਜਵਾਨ ਸਜਾਦ ਤੂੰ ਏ? ਸੱਯਦ ਆਦੇ ਅੱਖਾਂ ਖੋਲ, ਕੈਦੀ ਬੱਚੜਾ ਮਿਲਣ ਆਈ, ਜਿਹੜੇ ਮਸੂਮਾ ਦੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਹੋ। ਸੱਯਦ ਆਦੇ ਬਾਬਾ ਮੈਂ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਸਜਾਦਾ, ਹੋਰ ਰੋਵਣ ਵਾਲਿਓ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਖੁੱਲੀਆਂ, ਸਜਾਦ ਚਿੱਟੀ ਡਾੜੀ ਤੇ ਦੀਦ ਪਈਏ, ਜਿਹੜੇ ਅਜੇ ਹੀ ਸ਼ਰਮਾ ਕੇ ਰੋਂਦੇ ਬੈਠੇ ਹੋ। ਸੱਯਦ ਆਦੇ ਹੈ ਸਜਾਦ, ਜਵਾਨੀ 'ਚ ਬੁੱਢੜਾ ਕਿਵੇਂ ਥੀ ਗਈਆਂ? ਸੱਯਦ ਆਦੇ ਬਾਬਾ ਕਰਬਲਾ ਦਾ ਮੈਦਾਨ, ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਚਾਵਣ ਗਿਆ ਵੇ, ਤੇਰੀ ਡਾੜੀ ਸਫੈਦ ਕਿਵੇਂ ਹੋਈ ਆਈ? ਸੱਯਦ ਆਦੇ ਮੇਰੀ ਵੱਡੀ ਮਜਬੂਰੀ ਆਈ, ਮੈਂ ਅਕਬਰ ਦੇ ਜਿਗਰ 'ਚ ਫਲ ਬਰਛੀ ਦਾ ਛਿੱਕਿਆ। ਸੱਯਦ ਰੋਕ ਆਦੇ ਬਾਬਾ ਤੈਂ ਬਰਛੀ ਛਿੱਕੀ ਆਈ, ਉਹ ਡਿੱਠੀ ਮਾਂ ਟੁਰਦੇ ਉਹ ਬੇਗੈਰਤਾ ਵਿੱਚ ਵੋ, ਉਹ ਮੇਰੀਆਂ ਅੱਖੀਆਂ ਰੰਗਾ ਉਹ ਬਦਲਾਏ
ڈٹھے ہس دے قاتل بسم اللہ بابا میں نو کراں رو رو کے پیا دے ڈٹھی ماں ٹر دی او بے غیرتا وچ و او میڈیاں یکھیاں رنگا او بدلائے او ڈٹھے نچ دے قاتل او الے اکبر دے ہو گئی ہے ڈاڑی رنگا بدلائے رو رو کے پیا دے ڈٹھا ڈاج لوٹیں دا جڑے اجے شرما کے روند بیٹھے ہو پیو دا سر چا کے اٹھائے جتھا قیدن بھین مٹی تے بیٹھیا سیدہ دے معصوماں ہر موڑ تے آدیاں میں مینو بابا ملا اکا کھول تے وے کربلا دا غریب ملن آئی او جوانو مینو ممبر حسین دی قسم جھولی بنا کے آدیے سجاد میرے بابے دا سر میری جھولی اچ رکھ پیو دا کٹے ہو یا سر جھولی اچھا ہے پیشانی تے بو سدے کے آدھیے اور رخ سار گوا اے ندی تیری دے او جیڑے شامی ظلام کمائے پہلے دور لہ لے او وال چادراں لٹیاں او پیچھے خیمے آ جلائے رو رو کے پیا دیے او ساڈے کول محمل او وچ جنگلاں دے اتے گھوڑیاں نال بھجائے او مینوں اپنے وطن تے او گھن ونج توں بسم اللہ بابا میں نوکراں جڑے روندے پائیو پیو دا سر چا کے پہلا وین کر کے آدیے بابا اکھا کھول تیرے قاتلاں دیاں دھیاں نرم بسترے لا کے سمدیاں بابا میڈو دیکھ او میں پتھراں دا سرانا تریجا وین ایو جیا کیتا ہے شام دے زندان دیاں دیواراں ہل گئیں بی بی آدیے بابا اکھا کھول دی بڈڑی تھی گئی ہے او میری کمر جھک گئی ہے او میرے وال سفید ہو گئے جڑا جے شرما کے روندے بیٹھے ہو حسین اکھا کھولیاں بی بی آدیے بابا امام تیڈے کول پوچھدیاں کربلا دی جگیر کہندے ناویں کرائی آوی سیدہ دے تیڈے بھرا اکبر دے ناویں کرائی آئی بی بی آدی امام انصاف نال دسا جگیر بھراواں دی ہووے بھیڑا کمان ہوندن یا کوئی نا سیدہ دے وڈے مان ہوندن اچا وین کر کے آدیے او علی اکبر دی او جاگیر چ بابا او مینو شمر تما چے مارے او میں پیو دی لاش